عميتنا محبراو ميديا تسريحهم يوم حزبهم انت تصريفهم انت حاسيهم انت حاميهم طريهم فيوز رخبو إذا كده ناسي 3 مليون بريا واجود تبلا الله تقديرات زي الله دي انت يا تقديرات الله 3 مليون برك بتسكيل على قريب مني زلو انا قبراتي ريتو ام تايز مدام نمتا بصي مسيلكم مجمريا تيك توك نا تشاينا كامبانيو التيك توك دما نيتوبيا كنترول غير والو سلمنتاي ترى تيك توكر ويون اب تيك توك زلو سب كمز عينت كبرك وهابو تدلي ويون كيلو نزبل ززري والله يخم وصل سنه ያለው ይከፈት TikTok Creator of the Year for the G Power TikTok Creative Awards of 2025. اب ኢትዮጵያ ابزوان زي ጉዳይ ናይ ቲክቶክ ዝበሃል ብዙሕ ክስማዕ ንርለና ንግረ መንገድኩም ክስሕቁስ ከበዚያ ክንጀምር መጀመሪያ عندنا أي شيء بطاولة متابعة على بعض شو بطاولة ميامرو يلبسش كوست بتنقلي يلبسي كوست إن مليون سنة ياو هو اللي قلت أنا نجيب 6 مليون بر بطاولة ميامرو بطاولة يلا لقيت بلاشان كارو كان يعيش أنا يلبسي هاي راسي إذا كده ناسي 3 مليون بريا واجود تبلا الله تقديرات زي الله دي انت يا تقديرات الله 3 مليون برك بتسكيل على قريب مني زلو انت تزارب تا غازيتنيا خ اكدادنا خص كتصبق معك اتم سبات زين اي لومي فاشنز انت يا انس منالات اريكا تقولون تقوليهم يقبلها اذا سبزي تقديرات زلاسي يا منقدس ان حكا كدان بقى تشجير كاسي بقى عنعنعي قليل كي دربي زبل كالان يمثل كندي واغو 3 مليون بر اي ثينك بتدرلو شرفي اي دون نو ميبي $10 دي ولا ليون كون غلي anyway حدا كابت دس غادي قد نملسحن whatever ناتا غنزبي ناتا هيوتيو بزح زغدسونا يكون دليت هتكون تخلي ابزناي تيك توك اووردز كبحال بزح نجر كزربن كجبرن رينا لنا انا قبراتي ريتو امتايز مدام نمتا بصي مسيلكم مجمريا تيك توك نا تشاينا كامبانيو التيك توك دما نيتوبيا كنترول غير والو سلمنتاي ترى تيك توكر ويون اب تيك توك زلو سب كمز عينت كبرك وهابو تدلي ويون كيلو نزبل انا حق نخنقركم كاب زيرو زمص خمسه كونه سلمنتاي قد محجي بموزيكا استعوتو بتلفزيون بفيلم استعوتو بدرف تعوتو سبات شلومن رينيرنا اب اثيوبيا يكون اب كالا عالم مالتي ناي تيك توك كاب كالا فليز بلونتاي اندريلكا كل سب تودادير كعوتو لزخل بايتا سلازلو انتاي كبلكم الى نايزي سبزي نايزي ادونايز بحال مجمريا كم كالو سبات congratulations كليدلي but what is special about ناي تيك توك وددر انا كابزر دعنا مالتي سبات بزياده كبر زبو زلو دما اب تيك توك نسخه تيك توكر كتكون تدليغا انتاي زليكا تليفونن ناتكا وسانن تراي زليكا اب يوتيوب ناي ميديا كونتنت كريتور كتكون تدليغا انتاي زليكا مانجر هيدليكا ناي بروديوسر هيدليكا جنفريتا هيدليكا ناي كامباني لايسنس هيدليكا جيميل كفيتكا يوتيوب عيسكا لغا اب تيك توك دما اكونت خفيتكا خجمر تخل وخالا زر 4 مانم سب يوتيوبر كون يخل تيك توكر كون يخل اتم زعوتو بالحس اللي زلوهم ترايو تتوصلوا اللهم انهم ناس ميديا ازازو يوتيوبرات كو سناتيم زاري قالنا بالكم تدخموا ويل تيك توكر دما سناتيمون يبلون تيك توك زبال ገንዘቡን يبلون اب يوتيوب كو ገንዘብ አለው يوتيوب تتنعقو ስለዚህ ትፈልጡ ወይ ዝብላነ يوتيوب አገዳስ ፕላትፎርም بعين ቁጠባ ክትሩ ይخلخاውን ዓብ ቁጠባ ዘለዎ እዩ ባል ቲክ ቶክ ይልካ ኢንስታግራም ገለ አታዊታት ብዙ ይብሉን ግን አታዊታት ድማ ካብ ፕላትፎርም ጥራይ ኮንካንት ረክቦ ኢንዳይሬክት ሉን ትረክቦ ይኻ እዚ ናይ ዝወዲ ጽምብል ሓደ ነገር ፕሩፍ ክገብረልኩም ኪሉ ካውንተር ሳገብር እንታይ ማለት እዩ ድማ ሚዲያ አይተናዕዎ نميدي ايتنعقو تا تيك توك راديو ما بيبصحو نو ماي فريند لسه بزي زخفتلو زلو بتفهمناتو بزح عدلاتي زخفتلو زلو سلامتاي اتنشن مالت كابيتال يو اتنشن اغالبا ناي سبات كسحب زخل سب كل غزي بخمي منقد اتاويتات كبر قليل ينعو سلازي ازي سبزي كومون كالوت يس صوتويا سبات نقدميت كمصونا كنصعر كنكلالنا حماقه سبات نقدميت يمصون تلو دما نايمن فولتيو نايت سبت فولتي كونن
ናይቲ ሕማቕ ዝዛረብ ዘሎ ፎልት ይኮነ ወይ ጉድለት ኣይኮነን መን ይክሕተተሉ ዝግባእ ሕማቓት ሰባት ይመፁ እንተለዉ እዚኣ እስከስምዕዋ ፅቡቕቲ ካብ ኤርትራ ዝወፀ ዘረባ እያ حميت ناي محبراو ميديا تسريحهم يوم حزبهم انت تصريفهم انت حاسيهم انت حاميهم طرايم فيوز رخبو اذا فيو كما الى انا زوم حماقات سبات توهب زلا يلو زحسب كساب حجي يله الجوريزم يبلون الصوم تسلم كتصرف الجوريزم فيو يهبو صعدا كتصرف شانولو حصوه تي خبر ባህሊ ይብርዝ እቲ ኸ خبر ባህሊ የጥሪ ሃይ አፍሪካ ዓደይ እዚኣ እውን ዝተጋነነት እያ ማለት ፃዕዳ እውን ይፀርፍ ይከምሕሱም ፀሊም ይፀርፍ ፃዕዳ ይፀርፍ ብሓፈሻ ግን ንፀርፊ ብዙሕ ኣቴንሽን ወይ እውን ለውጢ ከየምፅእ ክእል እዩ ንኣብነት እዛ ዘረባ እዚኣ ኣበይ ትርእይዋ መሲልኩም ናይ ኣፍሪካውያን ቻነላት ረዩ ፀለምቲ ኣፍሪካውያን ማለት እዩ መብዛሕትኡ ግዜ ኮሜዲ ዝገብርዎ እንታይ እስከ ምግቢ ክበልዑ stupid ዝኾነ ነገር ክገብሩ እሱ እቲ ቫይራል ዝኸይድ stupidity ጥራይ ቫይራል ይኸይድ እዚ ሕጂ ደይ መደይ ተባሂሉ ኢንጂነር ዝኾነ እዩ ኣብ ቻይና ግን ቲክቶክ ንመን እዩ ንቕድሚት ደምፅኡ ኢሎምካ ብልሒ ንፉዓት መንፍዓት ፃዕሪ ፍሉይ ነገር ክሰርሕ ተኽኢልካ ጥራይ ንቕድሚት ደምፅኣካ ስለዚ ኣብ ቲክቶክ ኣብ ቻይና እቲ ኣልጎሪዝም ብኸመይ ዝሰርሕ ቫይራል ዝኸይድ ትሕዝቶ ውፅኢት ዘለዎ ወይ ቁም ነገር ዘለዎ ወይ እውን ሰባት ከምኡ ንክሰርሑ ዝግድዶም እዩ ኣብ ኣፍሪካ ኸ stupid ነገራት ተጌርካ ጥራይኻ ቫይራል ትወፅእ ብዙሕ ግዜ ክረአ ከሎ ማለት እዩ ስለዚ እዚ ኣብ ሓቅነት ኣለዎ ግን ፅቡቕ ነገር ከይትሰርሕካ ዝኽልክለካ ነገር የለን ዝያዳ ግን መን እዩ እቲ ከምኡ ዝገብር ዘሎ እንድሕር ኢልና ንሕና እውን ተሓተቲ ኢና ዝፀርፉ ሰባት ድሕሪ ኣሽሓት ቪዩስ ከም ዝረኽቡ ንገብሮም እንተለና ንዑ ሼር ንገብር ተኾይና ንዑ ነመሓላልፍ ተኾይና ተሓተቲ ኢና እናበለ ይዛረብ ዘሎ እዚ ነዚ ኣብ ቲክቶክ ዘሎ ስለምንታይ ተዓዊቱ ስለምንታይ እዮም ከምኡ ዝኾኑ ዘሎ ኢልና ብዙሕ ምኒን እንተዘይበልና ተመራፂ እዩ ምናልባት ንዓይ ደስ ዝበለትኒ ወይ እውን ሰብ ክሓስበላ ዝደለኽዋ እንተላ ግን እዚኣ I have a news to tell you. So we have organized an event organizer called Afro Hub, and this Afro Hub, what is Afro Hub? First of all, my name is Adonai, and I'm from Ethiopia. I am in TikTok, Ethiopia, and we have a lot of content creators and creatives that are ready to compete at TikTok Award. And what goal now is to arrange a TikTok award, an African TikTok award. And what is Afro Hub's goal? I think Afro Hub's goal is to كم تريود اللهم زي نحد أفرو حابدي جلزبل بلاتفورم مناتهم أمباسادور كوينو نيتوبيا زي ناي تيك توك وددر وي ناي تيك توك أورد بيتوبيا درجة درجة يكونس بأفريقيا درجة كنغوبروين أيام زبل زلوا what is the plan انتايو زي إثيوبيا أبي أحمد كل investment ناتو كوريدور لمعات قال انتايو نتوريزمي توريزم سلازخونا دما زي أورد وي زي ناي كريتيفز قال ما لازم بحال نتوم ناي أفريقيا كيلاتات نزود الدرزي نخساتفو ወይ ወናቡ ገለ ክገብሩን ኢትዮጵያ ክመፅኦም ማለት እዩ ኣብ ኢትዮጵያ ድማ ቱሪዝም ንምዕባይ ማለት እዩ ስለዚ እቲ ሚድያ ኣብይ ኣሕመድ ንባዕል ናይ ሾው ሰብ ስለዝኾነ he understands show እቲ ሰብ ድማ ድሮ ኣርት ናይቲ ብራንድ ናይቲ ሃገር ንምዕባይ ይጥቀምሉ ከም ዘለዉ ንርኢ ኣለና ስለዚ ሚድያ ኣናይስካ ዘይምርኣይ ንሚድያ ዘይምንዓቕ ኣብዚ ናትና ኣነ ክርኢ ከለኹ ብዙ ግዜ ንሚድያ ነቶም ኣብ ሚድያ ዝነጥፉ ናይ ምንዓቕ ባህሪ ይርየ እዞም ቲክቶከራት እዞም ዩቱበራት ገሌልካ ናይ ምቁ ንፃብ ነገራት ትርኢኻ ግን ክትንዕቆም ትኽእል ኢኻ ክትፀርፎም ትኽእል ኢኻ ክትዳኽሞም ትኽእል ኢኻ ግን ክትጥቀመሎም ከከኣል ክንጥቀመሎም ንኽእል ሚድያ ናትና ዋላ እውን እቲ መንግስቲ ኤርትራ ብዓቕሙ ከምዚ ነገራት ዋላ ካብታት ተደየለ እቲ መንግስቲ ከምዚ ዓይነት ነቲ ሚድያ ብፍላይ ነዚ ናይ ቲክቶከራትን ገለመለን ብዙሕ ንጥቀመሉ ኮይና ይስማዓንን ያነ ኣብ ዩቱብ እኳ ዳርጋ እቲ ዩቱብ ነብሱ ዝኻለ ኣታዊታት ስለ ዘለዎ ሽልማት ገለ ዩቱብ ከም ካምፓኒ ካብ ቲክቶክ ኣፀቢቑ እዩ ዝዓቢ ግን ከምዚ ቲክቶክ ኣዎርድስ ገለ ኣይገብርኒ ዋይ ዩቱብ ኢዝ ቢዝነስ ኣብ ዩቱብ ንስኻ መፂኻ ድሕሪ ነፊዕካ ዝኣክል ኣታዊ ስለ ዘለካ ዩቱብ ብፍሉይ ተሽሞ ይገብር ኣብ ካልእ ዓለም ኣበሃል ኢንድያ ኣሜሪካ ገለመለ ናይ ቲክቶክ ናይ ዩቱብ ገለመለ ኣሎ እዩ ግን ኣብ ኣፍሪካ ስቲል ብዙሕ ኣይተገደሱልና ኣለዉ ብሓፈሻ እቲ ቲክቶክ ዝገብሮ ዘሎ ግን ኣስተውዒልካ ነቲ ሚድያ ላንድስኬፕ ናትካ ክትጥቀመሉ ክትክእል ኣለካ ከም ሕብረተሰብ ስለዚ ሞቢላይዜሽን ጥርናፈ ነቲ ሚድያ ድማ ናብቲ ንስኻ ትደልዮ መንገዲ ንክኸይድ ብገንዘብ ወይ ካብ ብፖሊስ ኮይንካ ደይኮነስ ፅልዋ ብምግባር ነቶም ሰባት ነቶም ፀለውቲ ረኺብካ ዘድሊ ስልጠና ዘድሊ ምትብባዕ ዘድሊ ካልእ ሞራላዊ ካልእ ነገራት ነቲ ሕብረተሰብ ናብ ፅቡቕ ንክመርሕዎ ናብ ፅቡቕ ገፆም ንክወስድዎ ዘድሊ ነገራት ምግባር ሓጋዝ እዩ እዚኣቶም እውን ከምኡ ክገብሩ እዮም ዝፍትኑ ዘለዉ ነቶም ነንፍዓቶም ኣንፂኻ ድማ ናብ ፅቡቕ መዓላ ከም ዝውዕሉ እንተጌርካዮም ድማ እቶም ትሕትዮም ዘለዉ እውን ናብኡ ገፆም ክኸዱ ይኽእሉ ስለዚ ኣይ ቲንክ እቲ ኩነታት ምርዳእ ዘድልዮ ይመስለኒ ግን ኣብ በዓል ኢትዮጵያ ኣብ ሃገረ ቲክቶክ
ሃገረ ቲክቶክ ንብላ ንኽእሊና ናብ ካልእ ናይ ቲክቶክ ኣዋርድ ሎድ የለን እውን ሰሚዐ ይፈልጥን እየ መወዳእታ ናይ ሎም ኣርእስተይ ብዚ ናይ ሚድያ ዝካየድ ዘሎ ኩነታት ክንርኢና ኣነ እኳ ብዙሕ ይሳተፈሉን እየ ነይረ መን ይዕወት ነይሩ እንታይ ገለ ብዙሕ ሼር ክገብራ ይራኹን ግን እዚ ሕጂ ግን ዳርጋ ክትሓልፎ ብዘይትኽእል ደረጃ ባዝ ወይ እውን ብዝሓለፍካዮ ስለ ዘፅመመና ገለ ኣድቦ ሂብና ክንዛረበሉ ስለ ዝደለኹ እየ ናይ ሎም ኣርእስተ ዝጉዳይ ፕሊስ ላይክ ግበሩ ሼር ግበሩ ሪቶኹምን ሓሳብኩምን ባህናፅ መንገዲ ግደፍ እናበልኩ ምዛ ደርፊ እዚኣ ክገድፈኩም I don't